موالي مستي ۾. اٿ سردار اٿ، مون کي ڪير ماريندو، مون کي ڪير نڀاڳو چوندو سردار. اڙي جمع تون ماٺ ڪر، پنهنجي سردار کي ڪجهه به نه ٿيندو، ڪجهه به نه ٿيندو. نائون ٻڌجان سردار کي ڌڪ لڳي آ، اهو به منهنجي ڪري ٿيو آ، سڄو نڪو سردار کي ڪهڙو ڌڪ نڀاء آيو آ. بس ڪر سوٽا، اهو سڄو ڏوهه منهنجي ڀاء رمو جو آهي، اچي ته منڍو ڪري ويهاري ڇڏيندومانس. سردار مون کي نه ڇڏي وڃجانء، مون کي ٻيو ڪير ايترو ڀائيندو سردار. نڀاڳا ڪنا پار پو ڪڍي مري ويو هان ڇا. اڙي سردار کي هوش اچي ويو، شڪر آ مالڪ جو. فتو هن چيڪلي تي مون کي ڇو چاڙهيو اٿئي، مون کي لاهه هن چيڪلي تان. چيڪلو؟ چيڪلو؟ سردار چيڪلو ڪٿي آ سردار؟ تون به مون سان گڏ چيڪلي تي چڙهي لاهه لاهه چيڪلي تان. سردار جمعا تون ماٺ ڪري ويهه، هتي جهنگ ۾ ڪٿان چيڪلو آيو؟ سردار تون به پٽ تي ستو پيو آهين، وري چئين ٿو چيڪلو. سردار کي مون کي لڳي ٿو ته چڪر پيو اچي، مون کي لڳي ٿو ته سمجهم. تو رسو کڻي اچان ته سردار کي ٻڌون، پوء چڪر نه ايندس. سردار کي رسو نه، سردار جون اکيون بند ڪريو، نه ڏسندو نه ئي وري چڪر ايندس. اڙي جڏائو، مون کي هڪ ڀنگ جو ڊوز ڪرايو، مان پنهنجي چڪلي کي روڪيندم. سردار تون في الحال ڀنگ کي ڇڏ، ڊاڪٽر چيو آهي ته ڪلاڪ ۾ نو دفعا دوا پياريو سردار کي. بس مون نو ڪلاڪ ۾ نو دفعا ڀنگ ڪونه ڀٽاري پيتي آ. دوا دوا ٿو پياري مون کي ڪونه پيندو مان نه پيندو. اچو ته سردار کي ٻڌي دوا پياريون نه ته سردار ٺيڪ ئي ڪونه ٿيندو. ڦتو چوين سچ ٿو ڦتو. سردار تون سردار دوا ڪيڏانهن. ادي فتو منهنجا اباڻا ڪجو. سردار اباڻا. سردار نلڪو مان پهرين پاڻي پيئندم. ماما فما مان ڀنگ پيئندم ڀنگ پاڻي. هتي پاڻي آ وري ڀنگ. سردار مان گلاس کڻي اچان ٿو. سردار هتان پاڻي ايندو سردار. پيار پيار پيار. هي سردار ڪيئن هلبو؟ هلندو. پاڻي ڏي پاڻي. اڙي سردار ٽنگڙو اٿس هتان ڦوڪو ڏيوس پاڻي ايندو. اچي ڪو ٿو هڪ ڦيري ڏي سردار کي اڃ لڳي آ پاڻي پيار. پاڻي ڏي پاڻي. هي سردار. سردار گلاس ڪونهي ڪو. وڌو پاڻي ٿو ڏي هتان. پهرين مان پيئندس. سردار ڏاڍو ڳرو آ هلي ئي ڪو ٿو. ڪورسيا. تون پاڻ ئي پيار وڙهو. وڙهو ته نه وڙهه. سردار ۾ ڇا ڀرجي ئي ڪو ٿو تنهنجو پيٽ سردار بس ڪر نه. اري سردار وري مري ويو متو. سردار ڀنگ هيا سردار. اچي ويو جهولو آ جهولو. مون کي بابا ڇڏي ويو. بس ڪر سوٽا رو نه الله مڙئي سهي. هن کي وري ڇا ٿيو آ سوٽا؟ ڇو پيو روئي هي ڀلا؟ سردار هي پنهنجي پيء. ها پنهنجي پيء لاء روئي ٿو. بس بس الله دعا ڪريس ته الله جنت ۾ جايون ڏيس ها شابس. بس ڪر سوٽا ڇو ٿو روئين. سردار به اسان جي پيء وانگر آهي. اڃا سردار جو سايو اسان تي آهي. الله چڱي ڪندو. نه نه ڀاء مان پنهنجو پيء ڇو ڪيانس سوٽي وانگر منهنجو پيء ته چيرو آ. سردار رحم سردار رحم سردار رحم نڀاڳا تون به ڪڏهن ڪا عقل واري ڳالهه نه ڪجانء. سردار پهرين ڳالهه ته ٻڌو هي روئي ڇو پيو؟ وڙهو نه آئون روئان ئي ڪونه ٿو مان وڃان ٿو بس. ويهه ويهه تون ڇڏ هنن کي. ها هاڻي ٻڌاء سوٽا تون روئين ڇو ٿو؟ باپو ڪنو مري ويو، مون کي قرضن ڇتو ڪري ڇڏيو آ. ڇو سوٽا تون ڪتو آهين ڇا، ڇو ڇتو ٿو ٿين؟ بس رڳو ڪتا ڇتا ٿوري ئي ٿيندا آهن، ڪيڏي مهل ماڻهو مون کي رمون جو ڪري به ڇتو ڪندا آهن. سردار جي پٽي مٽائڻ جو وقت ٿي ويو آهي. سائين ڇا جو پٽي ڪنديس؟ سردار کي وري ٻڌڻو پوندو ڇا؟ وري پٽي ٻڌڻي پوندي. نه نه ڀاء سردار شرافت سان پٽي ٻڌڻ ڏيندو. اٿي چنڊا اٿي، نه هئين ته ڪيڏو خوش هئاسين. نڀاڳا هن کي ڪڍ ڦتو هن کي ڪڍ ڪڍ. پتو اتي ڍڪ لڳو اٿس وات ۾ ڪونه لڳو اٿس مٿي ٻڌيس نه. ٿلهو ڪري. اري او ٽڪلي تي نه هتي هتي هتي. ٿلهو ڪري ٿلهو ڪري. سردار ڍڪ ڪٿي. سوچ تون اٿي نڀاڳا اٿي. سردار يا علي مدد ڀوتار. مولا علي مدد ڪم جو ناهي نه ڳالهائي مون سان. پتو لڳي ٿو سردار مون سان ناراض آهي. آئون اڄ سردار جي ناراضگي لاهڻ آيو آهيان سردار. اهو وري ڪيئن ٿو ٿي سگهي؟ سردار صفا ضدي رو گڏهه اٿئي. گڏهه؟ پر تون مون کي تون گڏهه ٿو چئين. هي ڀاڳا ڇا تون ڇا جي لاء ٿو هڻين گڏهه. معافي معافي مون ته مثال پئي ڏنو محاورو. پوء انگلش ۾ مون کي نه ٿو چئين ايگزامپل هل هل. اتو اڄ آئون توکي ۽ سردار کي پنهنجي خرچي سان چانهه پيارڻ ٿو هلان پتو. نٿو پڄي سگهين ته مون کي مارڻ ٿو چاهين، منهنجي جاء تي ويهڻ ٿو چاهين، لالچي. پر سردار جمعو ته پاڻ کي چانهه پيارڻ ٿو هلي، پوء ماريندو ڇو؟ چريو ششرو آهين تون به ڀتو، مون کي چانهه ۾ زهر پياري ماريندي. ها سردار هاڻ ڳالهه سمجهه ۾ آئي، ڀڄ پري ڀڄ. نڪر نڪر. توبه توبه سردار جي لاء اگر آئون ائين سوچان ته مري وڃان ڀنگ ڀٽاري جو قسم. هاڻي سردار ڀنگ ڀٽاري جو قسم ٿو کڻي. پوء مان هلندم ڀنگ ڀٽاريء جو قسم کنيائين ته مون سڀ ڇڏي هلو پوء چانهه پي اچون هلو. سردار يا علي مدد. مولا علي مدد. سردار مون کي به پيالو علي ڪرايو. ابي سوچا چنڊا روز نه اڄ پاڻ کي جمعو پنهنجي خرچ تي چانهه ٿو پياري. چانهه. سٺو ٿيو سوٽا تون اچي وئين هاڻي گڏجي ٿا چانهه پيئون. نه نه سوٽا تون اتي ويهه اسان اچون ٿا اچون. نه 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 مان به هلندم چانهه پيئندم. چيم نه اهو نه هلندو ته مطلب نه هلندو. اڙي عقل ڪر جمعا چنڊا سوٽو پنهنجو پتي ڀائي آ تون وري هن کي ڪونه ٿو وٺي هلين. نه پوء مان به نه هلندم. منهنجي يار جو پٽ ستو جي اهو نه هلندو مان به نه هلندم نه ڇا ڪندو. مان وري سردار کان سوا ويندم ڇا؟ نه بس جمعا تون وڃ مان نه هلندم سردار کان سوا. چڱو سوٽا چندا تون به هل، هن نڀاڳي کي به هينئر اچڻو هو. هاڻ عقل واري جمعا ڳالهه ڪئي اٿئي. اڪيلو ماڻهو ڪتي اچار هوندو آ. اري اري سوٽو ري جمعي کي ڪتو ٿو چوي. اري بس بس ڪري بس بس ڇاڙيو ڪونه ٻڌوئي ڇا ڇا. اڙي مونکي بچايو نه ته هي جمعو مونکي ماري ڇڏيندو. اڃا مونکي گهر به وڃڻو آ. اڙي چپ ڪر جمعا چنڊا ڪهڙو هن توکي سچ ۾ چيو آ. چوڻ ۾ تون ڪتو ٿي وئين ڇا؟ هن پڪو سرٽيفڪيٽ ٿوري آندو آ. بس مان نه هلندم، ماڻهو کلائيندو ٿو وتين يا چانهه ٿو پيارين، نٿو هلان. اري سردار توکي نه چيم نه چيم تون هر هر ڪاوڙيو ويٺو آهين سردار. رياضي دوڌ پتي هجي. اري ستو ويٺو آ سردار سرداري مدد سردار. ويو ويو سوٽا. ويو. اري سٿو، تون هتي ڇا ٿو ڪرين؟ سردار، لڳي ٿو هتي شيء وٺڻ آيو اٿم. اري سردار، نه، هي ستو هتي ڪمائيندو اٿئي چانهه واري وٽ. نه سردار، آئون هتي چانهه پيئڻ آيو آهيان. هاڻ اڃا آرڊر. اڃا هاڻ آرڊر ڪيو اٿئي. آرڊر ڪيو اٿئي نه، پئسا نه ڏجان. چانهه پيئندم. پاڻ سڀني کي چانهه. مان ستو کي نه پياريندم ته نه پياريندم. رضا، اهو ڀلا مان غريب ڪهڙو ڏوهه ڪيو؟ سڀني کي چانهه مان پياريندم ڇا ڀلا؟ سردار، هي جمعو صفا چنڊو آ. هڪڙي هڪڙي سنگت تي به دانهون ٿو ڪري. نه پيئندم، بس مان. اري سردار، هيڏ مان ڏي آهن ٽوٽل ڏوڪڙ 100 روپيا. 30 روپيا ڪپ چانهه جو لڳو پيو آ. هي ڇهه ڄڻا ويٺا هو، مان غريب. اڌ. اڌ پيئنداسين. بابا، ڇوڪرا، ڇڪ ڇهه ڇڪت گهڻي آ پٽ، ڇهه ۽ تو تون ٻه پيئندين. تون ٻه پيئندين. پنج ڄڻا. نه. لڳي ٿو سردار هڪڙو اڳ ۾ پيو اٿئي. اري نه سردار، هينئر هوٽل واري کان پڇو. سردار، مون کي به ڏاڍي بک لڳي آ. بسڪوٽ به کائون ٿا نه پاڻهي جمعو پئسا. اري اها ته فتو ڳالهه ئي وسري وئي، اسان جي گهر ته ڪجهه ٿيو. جمعي جي مان کٽو ڏئي ماري. اري ڇا بسڪوٽ؟ اي بسڪوٽ جا پئسا توکي چانهه جي ڪٽ جا ڪونهن، وري اري ڪجهه به ڪونهي، ڪونهي ڪو. اي ڪٿان آندو اٿئي سردار؟ اي پنرون کڻي آيو. اري ڪتس. هوٽل وارا، چانهه پيو ڪارين يا گڏهن جو گوشت پيو چاڙهين؟ جلدي ڪر وڏا. اري ستو، گڏهن جو نه، ڪعبي جو چئو، ڪعبي جو. ڇا گوشت يا چانهه؟ ستو، تنهنجو يار سرائيڪي ڳالهائيندو آهي نه؟ ڳالهائيندو آهي سردار. ٿوري ٿوري سرائيڪي نه، بلڪه وڏي ٻولي سرائيڪي آئي. اسان کي میں سکي رات سان رگا ميڏي ڪهو ڪچهري ڪرو سرائيڪي، ڦر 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 گلي ٿو جي. انگلش ماڻهو پي ويندا آهيون سرائيڪي، تسان گهوٽ پي ويسو ڀنگ جو. اسان چئون ته پيا سيکاري، هي چئي ٿو پاپا. پاپا ڪير ڳائيندو؟ گادي ۽ جا پاپا ٿي ڪرين. اري پاپا ڪون ٿو چوان، ڪٿان مان ٻئي لڌان هٿون. اري هيڏي منهنجي چانهه. سائين، ڪيڪ گهرايو، بک ڏاڍي لڳي آ. منهنجي چانهه. بسڪوٽ سائين. چانهه چانهه. اري کير ختم، ڇو تون چانهه ڪارو ڪرين؟ ڪونه ڏينداسين. پي وٺو، پي وٺو، پي. اري چانهه ٿوري. نه نه، گرم آ. سردار، هڪ. دادي چتي رهي رهي گاتي رهي چانهه. ڪجهه ڪونه ملندئي، ڪجهه. ابو، چانهه هڪڙو. ڪالي. اي سردار، ٻڪر ئي آ. هيرو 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 بري. سردار، ٻڪر ئي. تون تون ڪري هلون ٿا. هلي مستي ۾.